ہر چیز آندی ہے۔ اور ہوں تاریخ دے اندر میں بڑا حیران تھیاں سرائیکی دے حوالے نال۔ اساکوں جیڑھا کجھ ساݙے نال سلوک تھیندا پئے، او غلط پیا تھیندے کہ سرائیکی ٻہوں قدیم ہے اور حق وی ہوندا ہے۔ او پورا حاضر پاکستان جیڑھا ہے، خاص طور تے پنجاب ہے، ہیندے اندر اے سارا جیڑھا لاہور تک سرائیکی خطہ ہے۔ میرا ویسے کہیں پارٹی وغیرہ نال کوئی تعلق ہے نہیں، سرائیکی نال محبت ہے، جتنی تنظیم ہن، جتنی لیڈر ہن، میں انہاں نال ملداں اور میں یکا اپݨے ملک کوں پھردا رہ وینداں۔ لوک جیڑھا ساݙے نال سلوک کریندے سرائیکیاں نال، ہوندی وجہ توں میکوں بڑی تکلیف تھیندی ہے کہ بھئی پنجابی تعصب دے وچ اساݙے سرائیکی ہن مزدور، انہیں کوں مار ݙیندن۔ میں 12 سال، 13 سال سندھ دے وچ ایہو کجھ ݙٹھے، تاریخ تحقیق دے اندر۔ 8 سال میں بلوچستان لائن، میرے سامݨے کئی مارے ڳئن ہیں سلسلے اچ۔ تے اے جتنی کریندے پن، تنظیماں کم کریندے پن، او ولا جنوبی پنجاب تے سرائیکستان، او ڳالھ چلدی پئی ہے۔ میں چاہنداں کہ سرائیکستان ہوسی تے ٻاہر پتہ لڳسی ٻئے کوں کہ بھئی اے پنجابی نہیں۔ پنجابیاں دا جیڑھا تعصب پاتا ویندے دیگر پاکستان دے اندر، تعصب او سچ وی ہو سڳدے، او غلط وی ہو سڳدے، لیکن مار ساکوں ملدی پئی ہے۔ میں ایہو جیڑھا ہے نا، ہیں سلسلے دے وچ شخصیات کوں ملدا رہ وینداں، لیڈریں کوں، تے ݙسینداں تے جیڑھے بھئی ساݙے سکالریں کوں کہیں بیماری ہے، او کیوں نہیں کریندے کم؟ تاریخ وی ہے پئی، بزدل کیوں ہن؟ پنجاب کنے اپݨا ناں کائنی، او تے حضرت امیر خسرو ݙتے 750 سال پہلے، پنج آب فارسی دا لفظ ہے۔ پنجابیاں کنے اپݨا ناں کائنی، جیڑھا ہزاریں سال دا اساں سرائیکی ہوں، او ساکوں ہک لہجہ بݨائی ودن پنجابی دا، ایہو کیتی ودن۔ بابا فرید دا جیڑھا ہے نا، او کلام سارا سرائیکی آ، گرو گرنتھ صاحب دے اندر ݙو تریہائی او شامل ہے، اوکوں اکھڑ لہجے اچ تھوڑا جیہاں چینج کیتے نے، بلھے سئیں کوں چینج کیتی کھڑے ہن۔ داتا علی ہجویری رحمت اللہ علیہ اپݨے آپ کوں ملتان دا مضافات آکھدن لاہور دے وچ۔ ساݙے کنے تے پروف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، جیویں کہ ساݙا ڈیلی دی بنیاد تے تہاݙے نال وعدہ ہوندا ہے کہ اساں کہیں نہ کہیں اہم شخصیات دے نال تہاݙی ملاقات کروینے ہیں، تاں اڄ ساݙا ہک ایسا علاقہ جیڑھا کہ بڑا من بھاوݨا علاقہ، جیکوں راجن پور روجھان وی آہدے ہیں، تے اوندے نال ہک علاقہ ہے جیندا ناں ہے داجل۔ داجل دے ساݙے بڑے خوبصورت کامریڈ آکھوں، قوم پرست آکھوں، حاجی عاشق حسین صاحب ساݙے نال موجود ہن۔ اور ایں ٹائم اساں موجود ہیں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے سیکرٹریٹ دے وچ۔ انہاں نال ڳالھ بات کریسوں کہ سرائیکی دا جیڑھا سفر ہے، کݙݨ توں شروع تھیا، کیویں شروع تھیا، اور تساں کیا سمجھدے وے کہ ایں ٹائم تک تساں کیا کامیابی پاتی ہے یا ساݙی قوم کوں کتنی ک اویئرنیس اور کتنا ک فائدہ ملا ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام بخاری صاحب۔ جی حاجی صاحب، کیا حال چال ہے سائیں؟ اللہ دا شکر ہے، رب پاک دا پاک کرم ہے، اللہ تعالیٰ۔ اچھا حاجی صاحب، اے ݙسیسو کہ سرائیکی دی اگر اساں ڳالھ کرینے ہیں تاں تساں کتنے عرصے توں سفر کریندے پئے وے؟ کیڑھی کیڑھی پارٹی دا تساں حصہ رہے وے؟ کیڑھی کیڑھی تنظیم دا حصہ رہے وے؟ کیڑھے کیڑھے سرائیکی رہنماواں دے نال تہاݙی ایں ٹائم تک ملاقات تھی چکی ہے؟ اور کیا سمجھدے وے کہ ایکوں تساں ایں سفر کوں کیویں ݙیہدے وے؟ میں بخاری صاحب، اے جیڑھا ہے نا سفر، میݙا کوئی ایں سیاسی کائنی، میݙا خاص جیڑھا ہے نا تعلق ہے تاریخ دے نال۔ تاریخ دے اندر ہر چیز آندی ہے اور ہوں تاریخ دے اندر میں بڑا حیران تھیاں سرائیکی دے حوالے نال۔ اساکوں جیڑھا کجھ ساݙے نال سلوک تھیندا پئے، او غلط پیا تھیندے کہ سرائیکی ٻہوں قدیم ہے اور حق وی ہوندا ہے۔ او پورا حاضر پاکستان جیڑھا ہے، خاص طور تے پنجاب ہے، ہیندے اندر اے سارا جیڑھا لاہور تک سرائیکی خطہ ہے۔ میرا ویسے کہیں پارٹی وغیرہ نال کوئی تعلق ہے نہیں، سرائیکی نال محبت ہے، جتنی تنظیم ہن، جتنی لیڈر ہن، میں انہاں نال ملداں اور میں یکا اپݨے ملک کوں پھردا رہ وینداں۔ لوک جیڑھا ساݙے نال سلوک کریندے سرائیکیاں نال، ہوندی وجہ توں میکوں بڑی تکلیف تھیندی ہے کہ بھئی پنجابی تعصب دے وچ اساݙے سرائیکی ہن مزدور، انہیں کوں مار ݙیندن۔ میں 12 سال، 13 سال سندھ دے وچ ایہو کجھ ݙٹھے، تاریخ تحقیق دے اندر۔ 8 سال میں بلوچستان لائن، میرے سامݨے کئی مارے ڳئن ہیں سلسلے اچ۔ تے اے جتنی کریندے پن، تنظیماں کم کریندے پن، او ولا جنوبی پنجاب تے سرائیکستان، او ڳالھ چلدی پئی ہے۔ میں چاہنداں کہ سرائیکستان ہوسی تے ٻاہر پتہ لڳسی ٻئے کوں کہ بھئی اے پنجابی نہیں۔ پنجابیاں دا جیڑھا تعصب پاتا ویندے دیگر پاکستان دے اندر تعصب، او سچ وی ہو سڳدے، او غلط وی ہو سڳدے، لیکن مار ساکوں ملدی پئی ہے۔ میں ایہو جیڑھا ہے نا، ہیں سلسلے دے وچ شخصیات کوں ملدا رہ وینداں، لیڈریں کوں، تے ݙسینداں تے جیڑھے بھئی ساݙے سکالریں کوں کہیں بیماری ہے، او کیوں نہیں کریندے کم؟ تاریخ وی ہے پئی، بزدل کیوں ہن؟ پنجاب کنے اپݨا ناں کائنی۔ او تے حضرت امیر خسرو ݙتے 750 سال پہلے، پنج آب فارسی دا لفظ ہے۔ پنجابیاں کنے اپݨا ناں کائنی، جیڑھا ہزاریں سال دا اساں سرائیکی ہوں، او ساکوں ہک لہجہ بݨائی ودن پنجابی دا، ایہو کیتی ودن۔ بابا فرید دا جیڑھا ہے نا، او کلام سارا سرائیکی آ۔ گرو گرنتھ صاحب دے اندر ݙو تریہائی او شامل ہے، اونکوں اکھڑ لہجے اچ تھوڑا جیہاں چینج کیتے نے، بلھے سئیں کوں چینج کیتی کھڑے ہن۔ داتا علی ہجویری رحمت اللہ علیہ اپݨے آپ کوں ملتان دا مضافات آکھدن لاہور دے وچ۔ ساݙے کنے تے پروف ہن پئے، انہیں کنے تے کوئی پروف ہی کائنی۔ صرف او یونیورسٹیاں تے اتے اداریاں چ چھائے ہوئے ہن۔ ساݙے جیڑھے ہن نا بزدل ٹائپ لوگ جیڑھے تعلیم وی ہے، اوندا مقابلہ نہیں کریندے۔ ایہو افسوس تھیندے۔ اساں جیکوں ملدوں ایہو آہدوں بھئی تہاݙی تاریخ ہے، تہاݙا سب کجھ ہے، تساں الا سڳدو، تساں سب کجھ کر سڳدو۔ بس ایہو ہے کہ بھئی عمر ڈھیر ساری گزر ڳئی ہے، ہݨ تھکے وی ودوں، ایہو پیغام ٹوری رکھدوں اڳوں تے۔ ساݙے نال جیڑھا ہے نا بچے نوجوانیں کوں اساں تیار کریندے رہ ویندوں، انہاں کوں ݙسیندوں، او پچھدن۔ بالکل کتابیں دے اندر ساݙے کنے او موجود ہن چیزاں، ٻہوں قابل لوگ وی ہن۔ تے اے چاہیدا ہے کہ بھئی خاص طور تے یونیورسٹی دے طالب علم نال متوجہ تھیا ونڄے، ہنیں کوئی نہیں پاؤ، او کریندے پن مقابلہ۔ اسلام آباد ݙیکھو، ہݨ ساݙے داجل دا چھوکرا لندن دے وچ جیڑھے ویلے ڈگری کیتی ہے، او اجرک پا تے ڳئے، سرائیکی اجرک۔ گو اے جیڑھا ہے نا، ایویں ثقافتی ہے، عارضی چیز ہے، لیکن ہیندا تعلق وی 800 سال پچھوں تے ویندے، جیڑھیاں نیلاں سلھاں ملتان دیاں ہن، جیڑھی او ٹیکنالوجی ہئی، پوری دنیا کنے کائنا ہئی۔ او ہوندے ڈیزائن اچوں ہینکوں کڈھے نے تے اے برا کائنی۔ باقی جیڑھا ہے نا، تساں او گانا سݨیے، سندھی ٹوپی اجرک والا جی ہے۔ میں تاریخ دے حوالے نال آہداں، نہ اے اجرک ہئی، نہ اے ٹوپی ہئی، نویں ڳالھ ہے او وی۔ ہوں توں پچھوں ٹالپور آخری حکمران ہن، او شالاں ہن، ٹوپ ہن، جیویں حضرت خواجہ غلام فرید ہے، ٻئے ڈیزائن دے ہن۔ اے تے ہے جیڑھی شے اختیار چا کرے، ہݨ ساݙے سرائیکی جیڑھی پٹکی ٻدھیندن، جیڑھے اسٹائل اچ، ٻیا کوئی نہیں ٻدھیندا۔ ولا اساݙی زبان ہے قدیم، اساݙے کنے ہوندے ٻہوں پروف ہن۔ اچھا حاجی صاحب، اگر اساں تہاݙے علاقے دی ڳالھ کرینے ہیں، راجن پور دی ڳالھ کرینے ہیں، یا مطلب تہاݙے علاقے دی ڳالھ کرینے ہیں، تاں کیڑھے کیڑھے مسائل ہن جیڑھے اڄ وی جنہاں دے وچ لوگ جیڑھے ہن انہاں مسائل دے وچ، مسائل دا شکار ہن، جیڑھے مسئلے حل نہیں تھی سکے؟ ہاں جی بخاری صاحب، ساݙا علاقہ ہے نا جیڑھا داجل، گرد نواح، جام پور یا او علاقہ جیکوں ہیں وقت پنجاب دا پسماندہ ترین ڈسٹرکٹ شمار کیتا ویندے، ہوندے اندر جیڑھے علاقے چ اساں رہندوں، داجل ہڑند ماضی دے وچ او ہک ریاست ہا، ولا او تلے آ تے او ول بݨے صوبہ، صوبے کنے تلے ول او تحصیل بݨے، تحصیل کنے میونسپلٹی، او سٹیندے ویندن پچھوں تے۔ ساݙی بدقسمتی ہے، قسمتی ہے بد، کہ بھئی انگریز صاحب جیڑھے لوگیں کوں او ݙتے نے رقبے وغیرہ، ہنیں کوں او مسلط کیتے سی، او اپݨی خاطر جیڑھے سردار لوگ ہن، او ساݙے اے کشا نہیں کریندے، نہ تعلیم دا یا ساݙے پاس ہیں وقت جیڑھی تعلیم ہے، او لوگ اپݨی مدد آپ دے تحت، کیونکہ ساکوں بچائی پئے، او مڈل ایسٹ علاقہ یا عرب علاقے جتھاں ساݙے ونڄ تے ٻال کم کریندن، لاشاں آندیاں رہ ویندن ساݙو۔ او ہݨ او کما کما تے اساں بچے پڑھیندے کھڑوں تے ساݙے سردار نہ یونیورسٹی کالج تک وی اچھا نہیں گھندے، او نہیں چاہندے ہنیں کوں آوے۔ ساݙی ترقی دے وچ رکاوٹ ہی ہے ساݙے سردار ہی۔ اچھا، اے ݙسیسو، جھوک ٹی وی وسیب دی آواز دی اگر اساں ڳالھ کرینے ہیں تے ایندی نمائندگی تے تساں کتنے پرسنٹ مطمئن ہیوے؟ تساں اینکوں کیویں ݙیہدے وے؟ کیونکہ کوچے کوچے، ڳلی ڳلی، ہر جگہ تے روہی چولستان ہووے یا دامان ہووے یا سرائیکستان دا کوئی بھی حصہ ہووے، بلکہ ایون کہ پورے پاکستان دے جھوک ٹی وی نے اپݨی کاز کوں، اپݨی زبان کوں، اپݨے لوگاں دی آواز کوں بلند کیتا ہوئے، تساں اینکوں کیویں ݙیہدے وے؟ اساکوں بڑی خوشی تھیندی ہے، بہت اچھا لڳدے۔ جھوک لفظ جیڑھا ہے نا، ناں، اے اساں جیڑھا ہے نا، ٻہوں پراݨا جݙاں اخبار ہا، اے جیڑھے ویلے ایہو لفظ منہ نکلدے، جھوک جیڑھا ہے نا، سرائیکی دا خالص سوہݨا خوبصورت ہے۔ ولا تہاکوں اساں ہر پروگرام وچ ݙیہدوں، تہاݙے ایہے کاوشیں کوں ݙیہدوں کہ تساں اپݨے طور تے بھرپور کریندے پیو۔ اور انشاءاللہ ایویں تہاکوں ݙیکھ تے ٻئے وی ہوسن، تہاݙے نال ساتھی وی رل ہوسن، اے چیزاں چلدیاں رہ ویسن اور نوجوان کوں جڳیندے پیو اور جیڑھے اساں جیہے ہن ساکوں وی جھنجھڑیندے پیو۔ بہت اچھا قدم ہے تہاݙا، اللہ تہاکوں ترقی ݙے۔ حاجی صاحب، آخری ڳالھ کریساں، آخری سوال کریساں کہ صوبہ سرائیکستان دے قیام واسطے تساں کیا سمجھدے وے کہ کیڑھے لوگ ہن جیڑھے نقصان دہ ثابت تھیندے پئن، جیڑھے کہ سرائیکی وی ہن، سرائیکی دھرتی تے وی رہندن، لیکن صوبہ سرائیکستان دے قیام واسطے او لوگ یعنی کنڈیاں دا کردار ادا کریندے پئن؟ ہاں، جیڑھا ہے نا سئیں، ڈھیر ساریاں تنظیماں وی ہن، ٻیاں ہووݨیاں چاہیدیاں ہن۔ جیڑھے ہن کہیں دے ایجنٹ، ایویں سامݨے آئے کھڑن، او تے اچھے نہیں، بہرحال آواز اچھی ہے۔ تے اے جیڑھے رکاوٹاں ہن، او ہن پیاں اتوں، وعدے کیتے ویندن، ولا چنڳے چنڳے جماعتیں وعدے کیتے ہن، او نہیں نبھائے۔ اور سرائیکیاں دی جیڑھی خدمات ہے، ہوں کوں نہیں منیا ڳیا۔ ایویں جیڑھا ہے نا، نواب عباسیاں دی خدمات ہے، انہیں دی، ہیندے کوئی شک کائنی۔ ہیں ساݙے علاقے نے کتنی سارے دہلی کوں حکمران ݙتن، بلبن خاندان اتھوں دا ہے، تغلق خاندان اتھوں دا ہے، شہاب الدین غوری جیڑھا ہے، او وی اتھوں آئے ہیں ایریے دے اتوں، لنگاہ خاندان ہے، لودھی خاندان جیڑھا ناڑ خاندان ہے، دہلی تے حکومت کیتی، لوگ تے قابل ہن۔ تساں چا تے ݙیکھو لسٹ، جیڑھے تقسیم توں بعد جیڑھے انڈیا چلے ڳئے ہن، ہندو جو ہن، او اتھاں کامیاب ہن۔ اے خطہ کامیاب لوگ ہن، محنتی لوگ ہن۔ اے صرف جیڑھے اتے چڑھائے ڳئے ہن زورے نال، او ہنے کوئی پروٹوکول ملدا پئے، ساکوں قانونی دباؤ دے نال پیسیا ویندا پئے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، گفتگو کریندے پئے سے حاجی صاحب ہوراں نال، اور یقیناً تہاکوں ہک طویل ہسٹری they اتے ڳالھ بات کریندے پئے ہن۔ آخر دے وچ خواجہ غلام فرید سرکار دے انہاں الفاظاں دے نال اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت کہ ہݨ تھی فریدا شاد ول، ہݨ تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، اے جھوکاں تھیسن آباد ول، اے نین واسی ہک مݨی۔ بہت شکریہ، بہت مہربانی، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔